واضح شان دا در رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا زشان ډیر ډیر مبارک شا ختم القرآن پسو کرات شا زشان ډیر ډیر مبارک شا ختم القرآن پسو کرات شا نن ردلی وی په خشان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا واضح شان دا در رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ناصر زمان مبارکی کړي تاسو تننی لزړګي کړي ناصر زمان مبارکی کړي تاسو تننی لزړګي کړي دانشوي دغه احترام دی مبارک شام ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا واضح شان دا در رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا نورانی مخم پزلا دے اللہ در کڑ مقام آلا دے نورانی مخم پزلا دے اللہ در کڑ مقام آلا دے د دن پلار کی داغام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا واضح شان دا در رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم نن کړي زشان خان دے پلار جان خوشحال وحید زمان دے ختم نن کړي زشان خان دے پلار جان خوشحال وحید زمان دے وی تبریکی محمد زمان رور مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا واضح شان دا در رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا خوشحال رور شهزاد احمد دے عدنان خوشحال نن بهاد دے خوشحال رور شهزاد احمد دے عدنان خوشحال نن بهاد دے
د زړه لکومې هزار اند مبارک شام ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا واضح شان دا د رب احسان دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا گرانا اسد خان دا مقام دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا ختم د قرآن دی مبارک شا وړاندې کېږي په ډېره مینه په اواز او کلام د محمد اسحاق محمدي د داسې فرمایشي نظمونو جوړولو دپاره زموږ د رابطې او د وټساپ نمبر یاد ساتئ 0341 72 28 934